صحیح نہ ایں اور جائز نہ ایں۔ مثلاً منا محرم ءَ منی زر پورا بوتاں، زکاتش بر بو، دیم سالا محرم ءَ سالش پورا بو، نوں من گوشاں ہنو محرم ءِ ماہ ایں، من صبر کناں تاکہ رمضان ءَ زکاتاں دیاں، اے صحیح نہ ایں۔ بلکہ ہما ٹیما ٹیم فوراً مردم زکات ءَ بداں، پرچہ اے اندازہ مردم صبر مکن کہ مثلاً رمضان ءَ ہشت نہ ماہ بچتا، الا ما علماء گوشاں اگاں ہفتگی بچتا مردم ہفتگی ءَ صبر کن، پرشی گناہگار نہ بی، بلے اے اندازہ مردم صبر بکن گناہگار ایں۔ پرچا؟ پرچا کہ زکات ءِ دیگ تئی سرا واجب ایں، ضروری و المی ایں۔ اگاں تو گوشے من ہشت ماہ ءَ صبر کناں تاں رمضان ءَ، تو اے درمیان ءَ اگاں مرت ئے، تو گناہگار ئے، پرچا تو اے مالانی زکات نہ داتا؟ پدا انسان ءِ مرگ ءَ چہ بعد آئی مال آہی نہ باں، درستاں آئی وارث زورنت و تقسیم کناں۔ الا ہنچیں حالات ہا کہ آ حالتانی توکا زکاتانی لیٹ کنگ جائز ایں، بلے آ ہم کمیں وہد، اے اندازہ نہ کہ چار، پنچ، شش ماہ۔ مثلاً منا ہمینچو مال و دولت ہستا کہ آہاں زکات بر و سالش پورا بو۔ من لوٹے کہ وتی مالانی زکاتاں بدیاں، من ہمساہگے ہستا غریبے، آ سفریا شتگا، گوشتی ہفتگیا بعد کہ نوں تاں ہفتگیا من وتی زراں داشت کناں کہ پدا ہمے غریب کہ منی ہمساہگے، من ہمشے دیاں، ہمشے تعاونا کناں۔ ایشی تہا ممانعت نے، اے اندازہ مردم کم و لیٹ کن، ہفتگی 10 روچ یا وتی ہما زراں حساب کن کہ زکات چنچکیں، تاکہ مثلاً ہنچیں مالدار تاں ہفتگیا وتی حسابا جاں، ٹوٹلا جاں، اے اندازہ مردم لیٹ کت کن۔ بلے اے اندازہ مردم اگر لیٹ بکن، بے انتہائی شش ہفت ماہ کہ من صبر کناں، مردم گناہگار ایں۔ البتہ یک مردمے وتی زکاتاں پیسرا دات کن۔ مثلاً منا مال و دولت ہستا، زکاتش برا 11 ماہ گوستا، ماہے بچتا کہ منی مثلاً مال و دولت سالے پورا بہ بی، بلے من دی یک محتاجے، غریبے، بیمارے، تنگ دستیں، پریشانے، من پیسرا وتی زکاتا دات کت کناں شیا۔ زکات کہ سال پورا بو، من انتظار بکناں پہ ماہے دو ماہ واسطہ، اے جائز نہ۔